ٹھنڈی ہواؤں میں اڑوں میں ایسے، جیسے تھریشر میں بھو اڑتا ہے۔ ہاں اسد، کنتے ویندا پئیں؟ مکالا تاں پہلے ملی آیا، ہݨ گھر ویندا پیاں۔ کیڑھا مکالا مل آئیں؟ اے کیا شے ہے پیا؟ اے گتا ہے۔ اے کس کیتے استعمال تھیندے؟ اے پیپراں واسطے۔ اوہو مکالا ملی آندا پیا۔ پیپر ݙتی آندا۔ اچھا، پیپر کیویں تھئے؟ تہاݙا سپرنٹنڈنٹ کوئی سخت تاں نہیں؟ ساݙا سپرنٹنڈنٹ ساکوں سر اتاں نہیں چاوݨ ݙیندا۔ میݙا ناں ایویں دا بدمعاش کونی۔ جیڑھے ویلے میں ڳیا نا پیپر ݙیوݨ، بھائی میں ٻیٹھا ہاں، سارے سپرنٹنڈنٹ اٹھی کھڑے، نقل جو چیندا ٻیٹھا ہاں۔ اوئے اچھا، سوال کیڑھے آئے پئے ہن؟ کوئی پیپر بݨاوݨ والا ہاوی وی پاڳل۔ اوکوں کون ہی پتہ اینوں۔ ہسدا پیپر ݙیندا ٻیٹھا۔ او سوال پہلا کیتا ہے، آپ کا نام کیا ہے؟ میݙے اڳوں ٻیٹھا ہئی او ہمسایہ مدثر۔ اوں پہلے پہلے سوال تے لکھا ہے نولو مدثر۔ او حالی لکھدا ودا ہئی، میں پہلے سوال دا لکھ وی سٹے، نولو مدثر حسین۔ اوئے ٻیا سوال کیڑھا ہے اچھا؟ ݙوجھا سوال آیا پیا ہاوی، او لکھا کھڑا ہئی، آپ کے پیو کا نام کیا ہے؟ میں نولو دو دید گھمائی اے، نولو فیاض لکھدا ٻیٹھا ہئی۔ اوندے لکھݨ کنوں پہلے میں فیاض احمد لکھ ہی چھوڑے۔ اوئے تیں اپݨے پیو دا ناں لکھݨا ہئی۔ توں گھر ونڄ، تیݙا پیو تیݙے واسطے کھلے پسئی ٻیٹھا ہے۔ ایݙا چنڳا پیپر کاݨا آیا، حالی ابا میکوں جھمیسی۔ ابے دا میں تاں صرف فخر کنوں جھکا کاݨا آیا۔ ابا میکوں چمسی وی سہی تے ٹافی وی ݙیسی ہک۔ ݙیکھ، پیپر وی خراب تھئے تے ابا ہتھ کیوں پسیندا کھڑے؟ لڳدا ہے اڄ کجھ تھیندے۔ ابا تیکوں کیڑھی لوڑ ہے نلکا گیڑݨ دی؟ تیݙا پتر ودا نی جیڑھا تیݙا سر فخر کنوں جھکا کیتی ودے۔ اڄ خیر ہے پئی، اتنی خدمت تھیندی پئی ہے۔ تیݙا تاں اڄ پیپر ہے، کیویں پیپر تھئے؟ پیپر ݙے آیا، چنڳا تھئے۔ ترے سال تھی ڳئے سپلیاں لڳدے کھڑن، کݙیں میں ناں روشن کیتے وی؟ تریجھا سال ہے میکوں سپلیاں لڳدے کھڑن۔ جتھاں ونڄو تیݙا ذکر ہے پیا۔ ٻیا تیݙا چوکھا ناں روشن کراں۔ اتنا کا کیتی کنا ناں روشن۔ میݙی ڳالھ توں اڄ سݨ گھن۔ تیکوں لڳی ایں سال سپلی، تیݙی میں شادی کروا چھوڑیساں۔ ابا، ڳالھ آ ڳئی وی تاں شادی دی۔ ہک اے پیپر، چار ٻئے۔ ابا، توں ہݨ شادی دی تیاریاں شروع کر ݙے ویلے نال۔ اڄ دا فیل ہے، اڳاں انشاءاللہ ایویں ٹرساں۔ ابا بس توں ٹینشن نہ گھن۔ جیڑھی ڳالھ میں تیکوں کر ݙتی ہے، بس سمے ترے چار ݙیہاڑے راہندے پئن۔ رشتہ ہی ڳول رکھ، ڳنڈھی وی جوڑ رکھ۔ شادی ہݨ تھی ویسی۔